الرحمن الرحیم۔ سجنا پیسر ما اللہ پاک ءِ شکر ادا کنیں، وتی خالق ءِ، وتی مالک ءِ، کہ آیا مارا کامیابی دا، مارا شروع روچا چے اے گپ ءِ سرا یقین بیتا کہ ما غلط نہ ایں۔ مئے ماجد جوہر کہ گوستگیں 3 ماہ ءَ گیشیں کہ قید بیتا، آئی جرم ہمے بیتا کہ آیا وتی حق لوٹتا۔ و مارا اے یقین بیتا کہ انشاءاللہ مارا انشاءاللہ مئے عدالتی کہ ما عدالت ءَ پیش بیگیں، معزز ججانی کرا انصاف لوٹگائیں کہ اے کیس بدنیتی ئیگاں، اے کیس سیاسی انتقام آں، اے مارا اے پرامن جدوجہد ءَ دارگ لوٹاں، اے بنیادی آئینی حق ءَ چہ دارگ لوٹاں۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ اللہ پاک ءَ مرچی ماجد بھائی رہا کو، مرچی فتح بیت، سچ و حق ءِ فتح بیت۔ انشاءاللہ مئے جدوجہد جاری بی۔ ما مات و گوارانی ماجد خاندان ءَ مبارک باد دیاں، پورے حق دو تحریک ءَ مبارک باد دیاں، عوام ءَ مبارک باد دیاں، مات و گوار ءَ مبارک، پورے بلوچستان، پورے پاکستان ءِ عوام ءِ شکریہ ادا کناں کہ آئی ءَ مئے واسطہ، ماجد بھائی واسطہ آواز چست کتا، صحافیانی، سوشل میڈیا و سنگتانی و سجیں نوجوانی شکریہ ادا کناں۔ اے واجہ حسین واڈیلا صاحب۔ مرچی حق ءِ فتح بیتا۔ ما گوادر ءِ، مکران ءِ و بلوچستان ءِ حیاداریں و مڑاداریں مہلوک ءَ مبارکبادی دیاں کہ مرچی ماجد ءِ رہائی بیتا، ضمانت بیتا، و اے عدل ءِ فتح ایں۔ و ما یک رندے پدا مخلوق ءَ گوشاں وتی یونٹی ءَ مضبوطی ءَ بداں و ماجد ءِ مکہیں مات ءَ شیرزالین ءَ ما سلام کناں، آئی ءِ خاندان ءَ سلام کناں، گوں صبر و استقامت ءَ گوں آیاں کستیں اے برداشت کتا و درستیں وتی مخلوق ءَ سلام کناں فتح ءِ سرا۔ شکریہ۔ درساں شاری ما پاک پروردگار ءِ شکریہ ادا کناں، وتی قائدینانی واجہ حسین واڈیلہ ءِ، مولانا ہدایت الرحمان ءِ اور حق دو تحریک ءِ ذمہ داران، کارکنان و عوام ءِ اور وتی ہما کوئٹہ والا سنگتانی بھی درست قوم ءِ شکریہ ادا کناں کہ منا ہر وقت حوصلہ داتگے، ہمراہداری کتگے اور منی ہم کوپگ بیتگاں، ہم گام بیتگاں۔ آیانی درستانی من شکریہ ادا کناں۔ اور انشاءاللہ انچو کہ واجہ ءَ گوشت، انشاءاللہ پدا ما میدان ءَ آں، پدا وتی نوجوان، وتی قوم و وتی جائز حق و حقوق، آئینی حقانی واسطہ جدوجہد جاری بی۔ اور منی پیغام ہمیش ایں کہ یونٹی، اتحاد اور مئے شما انشاءاللہ کامیابی ایں۔ ما انچو ساریا بھی کامیاب بیتگیں، انشاءاللہ دیمترا بھی ما شما کامیاب ایں۔ شکریہ۔ میرا صاحب بیا۔ بیا، بیا، بیا۔ بیا، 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 بیا۔ بیا، اے قومی ترانہ۔ معراج شکریہ۔ ما خصوصاً اللہ پاک ءِ شکریہ ادا کنگا بعد ما وتی وکیل معراج ایڈوکیٹ صاحب، سعید ایڈوکیٹ صاحب، صدیق ایڈوکیٹ صاحب، طاہر ایڈوکیٹ صاحب، راشد ایڈوکیٹ صاحب، کہ اشاں ما محنت کتا، الحمدللہ ما وتی پورے حق دو تحریک، پورے عوام، مات و گوار چکانی طرفا چی ما پورے گوادر بار ءِ و آئی سروک معراج ایڈوکیٹ صاحب ءِ، معراج صاحب ءَ و آئی پورے ٹیم ءَ کہ ہمے کدا محنت کتا، کوشش کتا، پہ خدا اشی واسطہ دلا چہ مئے دعا در کئے کہ اللہ پاک شئی دنیا و آخرت کامیاب بکا۔ معراج صاحب بھی اشتاتا وتی انشاءاللہ۔ وکلا برادری ءِ، خاص کر ایڈوکیٹ معراج صاحب ءِ ما انتہائی دلا گوں شکر گزاراں کہ آئی ہر وقت من حوصلہ داتا اور مئے واسطہ بھرپور نیک نیتی ءَ گوں کوشش کتگے، ما باز باز منت واراں۔ بسم اللہ الرحمن۔ ما ساری ءَ اے گپ واضح کتگ کہ پراسیکیوشن ءَ اے کیس بنائینتے بدنیتی ءِ سرا ایں۔ پرچہ گواہ کہ کورٹ ءَ کاں کیس وت زانگ بی۔ او ایشاں مرچی ہوں بدنیتی کتگ ءَ وتی گواہ نیارتگ اتاں کیس ڈیلے بہ بی۔ بلے ساری ءَ ہمے گواہ کہ پرشتگ اتاں، پیش بوتگ اتاں، ہمایانی وجہ مئے واسطہ راہ پچا او الحمدللہ مارا ضمانت ہم ملے۔ او پراسیکیوشن ءِ ہمے لنگیں گوڑا ایشانی کیس۔ ایشاں ہرچی ڈیلے کت کو، کو، چدو گیشتر کت نہ کناں۔ مرچی ایشی ماجد ءَ صبر کو، ضمانت ہم ملے۔ و مارا عدلیہ ءَ گوں امید انشاءاللہ انصاف کاں، کیس مئے بری ہم باں انشاءاللہ۔ ما اے گوشگ ءَ اتاں۔ ماجد جوہر مرچی رہا بیتا تو اے موقع اے ترانہ بنی اگدے تحریکے۔ تو کیمرہ مین کا پشتا برو سجے قوما بگیرا گو کہ ترانہ وانگ بی۔ ما سک برزا واجہ۔ منی گو ما مدام انچو بی۔ ما پشتا رگ لوٹا واجہ زی دیما منا توڑ دے۔ حق دو تحریک ہمراہیں، کل بلوچ ما یک جائیں، ووٹا نہ دئے ما دز و ڈنگا، ووٹا زیری بیگواہیں، خرگوش کو پتن گوش، تو برتا بازے ہوش۔ خرگوش کو پتن گوش، تو برتا بازے ہوش۔ خرگوش پیداکے جنرل الیکشن اور بازینانی ہوش برگا پیداکے۔ انشاءاللہ۔